أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ یا علی، توں ہی توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات کوشش کرو، پڑھ سڳدے وے تاں باجماعت صلوات پڑھو سارے۔ سید الثقلين شمس المشرقين والمغربين جد الحسن والحسين ابي القاسم محمد صلوات۔ تھکی ہوئی صلوات نہ پڑھو، وت وت محنت پیا۔ اے تساں سمجھ سڳدے ہو جو میں کتھاں پڑھدا کھڑاں۔ تھوڑا جو پڑھݨا ہے تاں میں کوشش پیا کرینداں، میں 10 گھنٹے دے برابر چند منٹاں چ پڑھ ونڄاں۔ کیونکہ میݙا عقیدہ ایہو ہے، میݙی مجلس قبول اس ویلے ہوسی جݙاں میݙی نیت ٹھیک ہوسی۔ نیت نال پڑھدا کھڑاں۔ ہک دفعہ چاہنداں عرش تک پتہ لڳے ذکر جاری ہے، اتنی بلند صلوات پڑھو چا۔ أضرب بالسيفين هاتين برمحين ضربة ولي۔ في يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ ووالد سبطين۔ الحسن والحسين، نعرۂ حیدری۔ یا علی۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث أبيها سيدة النساء العالمين۔ سلطان وفا دی، نگری دا کھڑی پچھدی ہئی بھیݨ صلاح اے۔ آ شمر ڳیا ہے وچ خیمیاں دے، میݙی سیݨ دی لٹݨ ردا۔ دائی آہدی اے ہݨ کیڑھے ویر کوں سݙ مارے ڳئی، بھیݨ دا دل گھٻرائے۔ جے لہہ ڳئی چادر سیݨ میݙی دی، مر ویسی عون دی۔ بزرگاں والے رنگ اچ پڑھوں، اجازت ݙیو۔ جے سچ پچھدے ہو، اے حسین دی قبر گواہ ہے۔ میں آیا ہی بابے دی جھاہ تے۔ میں مجلس تھوڑے جئے وقت اچ انہاں دے رنگ اچ پڑھداں۔ ہک دفعہ اونویں پڑھاں جیویں اپݨی چھیکڑی عمر اچ پڑھدے ہیں۔ سلطان وفا دی نگری دا کھڑی پچھدی ہئی بھیݨ۔ پراݨی ذاکری۔ آ شمر ڳیا وچ خیمیاں دے، میݙی سیݨ دی لٹݨ۔ میں ساریاں واسطے پیا پڑھنا۔ او سلطان وفا دی نگری دا کھڑی پچھدی ہئی بھیݨ۔ اے میݙے بزرگاں دی ذاکری ہے۔ آ شمر ڳیا وچ خیمیاں دے، میݙی سیݨ دی لٹݨ۔ ہتھ کھول بھائی، ہتھ کھول۔ سمجھے؟ ہݨ کیڑھے ویر کوں سݙ مارے ڳئی، بھیݨ دا دل۔ سمجھے؟ جے لہہ ڳئی چادر سیݨ میݙی دی، مر ویسی عون۔ سلطان وفا دی نگری دا کھڑی پچھدی ہئی بھیݨ۔ آ شمر ڳیا وچ خیمیاں دے، میݙی سیݨ دی لٹݨ۔ لالا ٻئے رنگ اچ، ٻئے رنگ اچ بزرگاں۔ ہݨ کیڑھے ویر کوں سݙ مارے ڳئی، بھیݨ دا دل۔ ہݨ کیڑھے کوئی کوئی نہ۔ جے لہہ ڳئی چادر سیݨ میݙی دی، مر ویسی او۔ او سلطان وفا دی نگری دا کھڑی پچھدی آئی بھیݨ۔ آ شمر ڳیا وچ خیمیاں دے، میݙی سیݨ دی لتاں۔ او ماتمیو، ہݨ کیڑھا ویر کوں سݙ مارے، ڳئی بھیݨ دا دل۔ کیݙی سوہݨی مکاݨ پئے ݙیندے ہو۔ جے لہہ ڳئی چادر سیݨ میݙی دی، مر ویسی او۔ چند بنداں واسطے نہیں۔ او سلطان وفا دی نگری دا بھیݨیں کلیاں رہ ڳئیاں نی۔ او سلطان وفا دی نگری دا کھڑی پچھدی آئی بھیݨ۔ آ شمر ڳیا وچ خیمیاں دے، میݙی سیݨ دی لتاں۔ لاؤ لگا لے جڑے سمجھدے ہو۔ ہݨ کیڑھا ویر کوں سݙ مارے، او ڳئی بھیݨ دا دل۔ او ماتمیو، اڄ جے لہہ ڳئی چادر سیݨ میݙی دی، مر ویسی او۔ ویلے کوں ݙیکھ کے ݙکھ پݨیم، اے میݙا آخری تجربہ ہے۔ جیڑھا مجلس اچ آندا ہے، ہر بندے دا مقصد رووݨ ہوندے۔ جیڑھے فخر دے نال غازی دا علم لیندے ہو، جیڑھے عباس دی وفا توں واقف ہو، حالے تک تیݙے منہ چوں ہائے نہ نکلی ہووے، ڳالھ تیݙے تے مک ڳئی۔ میکوں توں ݙسا، غازی دے ناحق جو ماری اس عباس سݨی ہے یا کوئی نہ؟ کربلا دی قسم ہے، لاش تڑپ ڳئی، کپے ڳل اچ آواز آندا، سیݨ کوں آکھ، ہݨ کیڑھے مشورے پچھدی ہے، زبان تے ڄائی ماتم کر۔ او میݙے جگر تے خنجر چلا ڳئی ہے، خاموشی بھیݨ۔ پڑھا۔ اڄ فجر ویلے میکوں مل ویندی، جنگ لڑݨ دی جے۔ اللہ اعلان والعذاب، میں تہاݙی محبت کوں میں انہاں دا اضافہ کریں۔ شمر ملعون سڄے ہتھ شہید اعظم دا کٹا ہویا سر چائس۔ میں نہ ݙس سڳدا، بݨ کے آلے او ڄاݨدا ہاں، نہ ݙس سڳدا۔ میکوں ویݨاں تک ونڄݨ ݙیو۔ نہ ݙس سڳدا جو کیویں چائس۔ بݨ کے آلے او یا چاوݨ آلے کوں پتہ ہے، یا ݙیکھݨ آلی بھیݨ کوں پتہ ہے۔ کھٻے ہتھ اچ بھا دی لمبی چائی ہس۔ انہاں دے خیمے جلاوݨ پیا ویندا ہے، جنہاں دا بجھاوݨ آلا کوئی نہیں۔ درجات بلند ہوون میݙے بابے ہوناں دے۔ تہاݙی ہائے دا صدقہ، تہاݙے ٹھڈا ساہ نکلے، ثواب انہاں دی قبر تے پہنچے۔ او پڑھدے رہندے ہن، مومنو دعا منگی کرو، گھر کوں بھا نہ لڳے، جتھاں پاݨی نہ ہووے۔ سیݨ دی دائی کوں واپس ویندا ݙٹھے۔ آہدے زہرا دی دائی، زہرا دیاں دھیاں دو ہک میݙا پیغام گھن ونڄ۔ بی بی آہدی ہے، تیݙا کیڑھا پیغام ہے؟ تیݙا پتھر دا دل ہے، توں کن کر۔ اے آہدے علی دی دھی کوں آکھ، بھرا دا قاتل پیا آہدے ہݨ رو نہیں ملکہ یثرب دی، کر گزریا وے۔ سینہ ݙکھدا ای تیرا کر ماتم۔ او تیݙی 6 لکھ فوج تے او ٹک نہیں پوندی۔ ہاں نی دلاں وچ ماں۔ سمجھے جے گھر تک رووݨے۔ سمجھے؟ اے آہدا ہݨ روندی کیوں اے، سݙ غازی کوں کر تیݙی آ امداد۔ میں ہر مستور دا او برقع لٹݨے۔ سݙ غازی کوں۔ ایویں نہیں چاہندا پیاں جی میں خلوص نال پڑھدا کھڑاں، توں اوویں سݨ۔ مجلس ہر سال ہوندی، اڳلے سال اوہو روسی جیڑھا ہوسی۔ ہک لمحے دا پتہ کوئی نہیں۔ خون دی قلم دے نال لکھو۔